بسم الله الرحمن الرحيم। अस्सलामुअलैकुम मुअज़्ज़िज़ नाज़रीन, आप देख रहे हैं ओपीडिया यूट्यूब चैनल। या मुफीद या गफूर या वदूद अग्नी बिहलालिक अन हरामिक व बिताअतिक अन मअसियतिक व बिफज़लिक अन मन सिवाक बिरहमतिक या अरहमर राहिमीन। या मुफीद या गफूर या वदूद अग्नी बिहलालिक अन हरामिक व बिताअतिक अन मअसियतिक व बिफज़लिक अन मन सिवाक बिरहमतिक या अरहमर राहिमीन। या मुफीद या गफूर या वदूद अग्नीनी बिहलालिक अन हरामिक وبطاعتك عن معصيتك وبفضلك عن من سواك برحمتك يا أرحم الراحمين। يا مفيد يا غفور يا ودود أغني بحلالك عن حرامك وبطاعتك عن معصيتك وبفضلك عن من سواك برحمتك يا أرحم الراحمين। يا مفيد يا غفور يا ودود أغني بحلالك عن حرامك وبطاعتك عن معصيتك وبفضلك عن من سواك برحمتك يا أرحم الراحمين। يا مفيد يا غفور يا ودود أغنيني بحلالك عن حرامك وبطاعتك عن معصيتك وبفضلك عن من سواك برحمتك يا أرحم الراحمين। يا مفيد يا غفور يا ودود أغني بحلالك عن حرامك وبطاعتك عن معصيتك وبفضلك عن من سواك برحمتك يا أرحم الراحمين। يا مفيد يا غفور يا ودود أغني بحلالك عن حرامك وبطاعتك عن معصيتك وبفضلك عن من سواك برحمتك يا أرحم الراحمين। يا مفيد يا غفور يا ودود أغنيني بحلالك عن حرامك
وبطاعتك عن معصيتك وبفضلك عن من سواك برحمتك يا أرحم الراحمين. يا مفيد يا غفور يا ودود أغني بحلالك عن حرامك وبطاعتك عن معصيتك وبفضلك عن من سواك برحمتك يا أرحم الراحمين. يا مفيد يا غفور يا ودود أغني بحلالك عن حرامك وبطاعتك عن معصيتك وبفضلك عن من سواك برحمتك يا أرحم الراحمين. يا مفيد يا غفور يا ودود أغنيني بحلالك عن حرامك وبطاعتك عن معصيتك وبفضلك عن من سواك برحمتك يا أرحم الراحمين. يا مفيد يا غفور يا ودود أغني بحلالك عن حرامك وبطاعتك عن معصيتك وبفضلك عن من سواك برحمتك يا أرحم الراحمين. يا مفيد يا غفور يا ودود أغني بحلالك عن حرامك وبطاعتك عن معصيتك وبفضلك عن من سواك برحمتك يا أرحم الراحمين.